رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، ثنا خوان مصطفیٰ۔ الصلاة والسلام علیک یا حبیب اللہ۔ سارے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات مبارک تے درود و سلام دا نذرانہ پیش کر گھنو، جیڑھا وی آندا ہووے اور آمین آکھ سکیا، اللہ پاک چاچے غلام قادر کوں جنت وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوی۔ سوہݨے پاک نبی دے سوہݨے مہینے دا صدقہ۔ الصلاة والسلام علیک یا حبیب اللہ۔ ݙسا ہاں منکر ازل توں اڄ تک، اے لتھا سورج ولایا کہیں۔ جیڑھے سوہݨے نبی دی طاقت کوں نہیں منیندے، ذرا توجہ کریسو۔ ݙسا ہاں منکر ازل توں اڄ تک، اے لتھا سورج ولایا کہیں۔ اے پتھر الاݨے نے، سمجھ نہیں آندی، انہاں کوں کلمہ پڑھایا کہیں۔ اے جابر دی جوڑی کوں زندہ کر کے تے نال اپݨے ٻلہایا کہیں۔ ایں چن اسمانی دے ٹوٹے کر کے تے واپس اونویں بݨایا کہیں۔ اوئے اڄاں وی وقت ای، توں توبہ کر گھن، ہے راز ایہجیاں ݙساوݨا کہیں نی۔ اوئے حشر دے ݙینہہ وچ تیکوں احمد نبی دے باجھوں سݨاوݨا کہیں نی۔ توجہ کریسو ذرا۔ ہوندے ماء پیو آسرا پتراں دا، تے نال ہوندے سر دا تاج، ݙوہیں جیندے ہوون دنیا دے، تے بندہ کردا سو سو راج۔ اوئے منگ رب توں دعا، پیو ماء کیتے، تے حضور کوں ݙے کے لاج۔ اے وی محنت ٻڈھڑے بابے دی، کھا ٻہندائیں روز اناج۔ آخری جملہ ہے چاچے واسطے، جیڑھا ذرا توجہ کریسو۔ ایندے تے حاضری مکمل تے جملہ مکمل، ذرا توجہ کرو۔ ہیں واسطے ٻیٹھے مونجھے ہیں، کیوں جو ساݙے سر دا وارث سئیں ٹر ڳئے۔ جیڑھی رونق ہئی ساݙے ویہڑے وچ، کر سنڳیاں ساریاں جئیں ٹر ڳئے۔ تے ٻیا جگر اساݙا ہو ݙکھ دا ہے، تے لا جگر ساݙے کوں بھئیں ٹر ڳئے۔ نہ خاکی تاج تے بخت ریہا، ٹرے بابا دے بخت۔